السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. Welcome to spoken Arabic class. In this class we are going to learn very important words from Minhajul all the words. Now we are going to learn. If we by heart these words, we can understand maximum Arabic and we can understand easily Minhajularabiya part 1. So let's start. A is abyazu, safed, white. Ahmaru, surq, red. Akhzaru, sabz, green. Arozon, zameen, earth. Aswadu, kala, black. Asfaru, peela, yellow. Asisun, kunda, pot. Ila, tak, to. Amama, samne, in front of. Ayyu waladin, कौन सा. which. aizan, भी, also. ana, मैं, I. anta, तू, you. ऐना, कहाँ, where. बी, में से, by. बारिदुन, ठंडा, cold. बातिलुन, झूठ, जो सच न हो, false. बबगाओ, तोता, parrot. बुर्तकालुन, संतरा, orange. बलदुन, शहर, city. बैतुन, घर, house. तहता, नीचे, under. तमरीनुन, मश्क, exercise. तुफ़ाहुन, सेब, apple. तीनुन, अंजीर, fig. समीनुन, कीमती, costly. जालिसुन, बैठा हुआ, sitting. जिद्दुन, कोशिश, struggling. जिद्दन, बहुत, much. जदीदुन, नया, new. जमलुन, ऊँट, कैमिल. जमीलुन, खूबसूरत, ब्यूटीफुल. जय्यिदुन, अच्छा, गुड. हारुन, गरम, हॉट. हामिजुन, खट्टा, सोर. हिब्रुन, रोशनाई, इंक. हदीक़तुन, बाग, गार्डन. हक़्क़ुन, सच्ची बात, ट्रू. हुल्वुन, मीठा, स्वीट. हिमारुन, गधा, डोंकी. हम्दुन, तारीफ, प्रेस. खालिकुन, पैदा करने वाला, क्रिएटर. खुलुकुन, अखलाक, कैरेक्टर.
خیرن اچھا بھلائی بیسٹ ذالک وہ دیٹ رازقن رزق دینے والا گیور فوڈ ربن پالنے والا لارڈ رجلن آدمی مین رخیصن سستا چیپ رسم تصویر پکچر رصاصن سیسا لیڈ رمان پومگرینیٹ انار زہر پھول فلاور سباع درندہ اینیمل سماء آسمان اسکائی سمکن مچھلی فش سمیع سننے والا لسنر شتاء سرما ونٹر صدیق دوست فرینڈ صعب مشکل ڈیفیکلٹ صیف گرما سمر طائر پرندہ برڈ طاولۃ میز ٹیبل طویل لمبا ٹال طیب اچھا گڈ عبد بندہ غلام سلیو عنب انگور گریپس عند پاس نیئر علیم جاننے والا نوئنگ عطلۃ تعطیل ہالیڈے عظیم بڑا شاندار گریٹ غراب کوا کرو غرس پودا پلانٹ غفور بخشنے والا فارگیور پس تو سو فارن چوہا ریٹ فاکہۃ میوہ فروٹ فاکہنی میوے والا فروٹ سیلر فرسن گھوڑا ہارس فصل موسم سیزن فضل مہربانی گریس فوز کامیابی سکسیس فوق اوپر اپون فی میں ان قبل پہلے بیفور قدیر قدرت والا آل مائٹی قراءۃ پڑھنا ریڈنگ قرد بندر مونکی قصیر
پستقد short. خط بلا cat. قفص پنجرا cage. قلم الحبر fountain pen. قلم الرصاص pencil. قلیل کم less. قنو کھچوا twig کا تمہارا yours. کتابتون لکھنا writing. کثیرون زیادہ much. کسلانو سست lazy. کلون ہر ایک everything. کلبن کتا ڈاگ. کیفا کیسے ہاؤ. لی کے لیے فار. لا نہیں نو. لسان زبان لینگویج. لعب کھیل پلیئنگ. لمن کس کا فار ہوم. لون رنگ کلر. لیسا نہیں از ناٹ. ما کیا واٹ. ماء پانی واٹر. مؤدب ادب والا polite. متى کب when. مثل مانند like. مجتہد محنتی hard working. محادثۃ گفتگو conversation. محزون رنجیدہ sad. مسرور خوش happy. مع ساتھ with. معلوم جس کا علم ہو مقرر fix. مفید فائدہ دینے والا یوزفل. من کون. ہو. من سے فرام. منہاج طریقہ میتھڈ. موز کیلا بنانا. نصر مدد ہیلپ. نام ہاں یس. و اور عین. واجب ضروری کمپلسری. واقف کھڑا ہوا اسٹینڈنگ. وراء پیچھے behind. ورد گلاب روز. ورق پتا لیف. ولد
लड़का boy, उसका for him bihi, उसका हिदायतुन सीधा रास्ता बताना गाइडेंस हादा दिस ये हाउना यहाँ हियर हजीलुन दुबला थिन हल क्या इज हुना का वहाँ देर हुआ वो ही या मेरा मी या ऐ ओ यदुन हाथ हैंड यौमुन दिन डे if you want to conjugate any verb, if you want to translate any sentence, if you want to learn any verb or any word, please comment it. For watching these videos, thank you very much.